እግዚአብሔር ሰናይ ነገር ያደረገ እግዚአብሔር አሊ ነገር የሌለ እግዚአብሔር በዘለም አንዲ አሊ ነገር የሌለ ሰናይ ነገር የሌለ النظام العدل عن شفاف صورة نقبر ليس الناي نقرين لي عالي نقرين ስለዚህ أنا حنتي مزمور عمسان حالة مزمور داوي عمسان حالة يقبر إذا ننسحا نركع كلنا تيمون كبرام حونا داود كابو يلقاس قيسو الجعا ننسحا زبكة نقبل من السحاب زبكة ندخل نقبل صورة ناين السحاب مزمور حمسان حالا نقبلنا عليه أمره نزل على محلتك منك لقد من تعبير الحياة إلك على سعيد جنسيس كباي على سعيدك حصلني كباي على سعيدك حصلني كحاتين أطريني أنا أبصاري بدت ألقو حتى تيني كل شيء أكمل أنا نعفا نبي خاطرح بدلكو أكمل خاول إكي استبتو سلازي فردني حقها انت قصعفها انت كون علها انه كابتا استورت كل معاتي جميع حقيقية كابتا عديس أنسة معاتي بدلين
ቅንዕናን ሓቅን ኢኻ እትፈቱ ጥበብ መሃረኒ ካብ ሓጢኣተይ እንትኽነፅሕ ኣጸቢቕካ ኣጽርየኒ ካብ በረድ እትዕዱ ዝጸለኒ ባህታን ሓጎስን ኣስምዓኒ ሽዑ እኳ ቀጢጥካንን ተንበልካ ሕጐስ እየ ንገጽካ ካብ ሓጢኣተይ ከውሎ ንብዘሎ ኣበሳይ ደምስሶ ቅዱስ መንፈስካውን ኣይሽተፈኒ ሓጎስ ዝሓንካ ለዘለይ በቴ እዝዘካ ዘፈኒ ሽዑ መንገድን ሓጥን ንሮም እየ ንሳቶም ድማ ናባኻ ንለሱ እዮም ኣምላኽ ብርሃነይ ካብ ዕላለን ኣናግረኒ ቁኑዕ ከምዝኾንካ ከዓ መልእኽታ ክበስር እየ ጎይታይ ምስጋናኻ ከንግሲ ግለጽ ዘረባ ሃበኒ ምእንቲ መስዋዕት ይባህ ኣይብለካኒ መስዋዕት ምዕራብ ኣይብልዎን ኢኻ